عوام کو سماعت اور گویائی کے جدید ٹیسٹ اور تشخیص کی سہولت فراہم کرنے کے لیے مکران کا پہلا مکران ہیئرنگ سینٹر کا باقاعدہ افتتاح کر دیا گیا۔ افتتاحی تقریب کے مہمان خصوصی سابق D H O catch doctor Sajjad دشتی تھے، جنہوں نے فیتہ کاٹ کر سینٹر کا افتتاح کیا۔ تقریب میں ڈاکٹر، سماجی اور کاروباری شخصیات نے بڑی تعداد میں شرکت کی۔ شرکاء نے کہا کہ مکران کا پہلا ہیئرنگ سینٹر تربت اور گرد و نواح کے عوام کے لیے ایک اہم سہولت ہے، جہاں نوزائیدہ بچوں سے لے کر بزرگوں تک سماعت سے متعلق صرف جدید ٹیسٹ کی سہولت دستیاب ہوگی، جس سے عوام کو کراچی اور کوئٹہ جانے کی ضرورت نہیں رہے گی۔ تقریب میں کلینیکل آڈیولوجسٹ محمد اسحاق اور ان کی ٹیم کی کاوشوں کو سراہا گیا۔ اے انچیں چیزے کہ نوکیں ٹیکنالوجی مئے علاقے توکا اتکا، اے اولی ورنائیں کہ اے فیلڈ توکا آئی وتی کوالیفیکیشن کتا، کوالیفیکیشن ءَ بعد مئے اشکا ڈاکٹرزانی ہمراہی ءَ آئی ءَ جسم پیرامیڈکس ءِ باز ضرورت ہے۔ یا مئے انچیں ٹیکنالوجی کہ نوکیں پیداک آں، مرچی علاج ءِ ذریعہ ہرچی کہ آ ڈیپینڈنٹ کننتے، آ ٹیکنالوجی ءِ سرا ہے۔ اے کہ ورنا اے اسٹیپ زرتا، مئے واسطہ یک بلاہیں، یک بزاں ڈاکٹرانی واسطہ خاص کر یک مزنیں سپورٹ ہی بیتے۔ چیا کہ انچو کہ ما گوشاں کہ مئے علاقہ ءِ توکا بازیں کہ گونڈو گنگ کہ بنتے، آ گنگی ءِ وجہ زانگ نہ بنت کہ چیا آ گنگ بنتے۔ تو ایشی ءِ وجہ چہ سے مرچی کہ آڈیالوجی سسٹم در اتکا کہ ہما کسانیں عمر ءِ توکا کہ اولی سال ءَ گونڈو پیداک بیتے، تو آئی ءَ چہ ما چین کناں، آئی ءَ گوں کمیونیکیٹ کناں، آ گونڈو مئے گپاں نہ سمجھی، چیا کہ آئی ءِ توکا گوشانی توکا خرابی بیتے۔ وقتی کہ ہا جو سے اشکت نہ کنتے، تو اشکت نہ کنت تو ہما زبان کہ گپ کہ ما جننے، آئی ءِ دماغ ءَ سر نہ بنتے۔ آ کہ دماغ ءَ سر نہ بنتے تو چمیشی وجہ چہ جو سے اے گنگ بنتے۔ بلے نوں اے ٹیکنالوجی ءِ وجہ ءَ مارا جو سے کسانی ءَ چہ گونڈو ءِ ہما بیماری کہ معلوم بیتے، ما ہما ارلی ایج ءَ کسانی ءَ کہ آئی ءِ علاج ءَ شروع کناں تو اے بلاہیں مسئلہ جو سے مئے گونا حل بیتے۔ منی نام محمد اسحاق، ایز اے کلینیکل آڈیولوجسٹ، اور من وتی ڈگری اسرا یونیورسٹی PIRS ءَ کلیئر کتا۔ اور ایشی ءَ چہ بعد ما NMC النفیس میڈیکل کالج ءَ ہمودا بھی انٹرنشپ کتا۔ اور ایشی ءَ چہ بعد ما نرم ہاسپٹل G8 مرکز آئیں، ما وش نیشنل انسٹیٹیوشن ریہیبلیٹیشن میڈیسن، ما اودا بھی جاب ءَ بوتگاں ایز آڈیولوجسٹ۔ اور ایشی ءَ چہ بعد ما ایئر نیٹ ہیئرنگ سسٹم ءَ بھی کار کتا اسلام آباد ءَ 6 منتھ ءَ۔ اور ایشی ءَ چہ بعد ما کراچی ءَ year net hearing system ءَ ہمودا بھی ایز اے کلینیکل آڈیولوجسٹ جاب کتا۔ اور انو کرنٹلی ما جاب ءَ آں انڈس ہاسپٹل ہیلتھ نیٹ ورک ءَ کلینیکل آڈیولوجسٹ۔ منی ڈیوٹی بھی ہمودا ایں اور ما انو ہمودا یعنی کہ جاب کنگا ہاں۔ باقی ایش کہ مستریں جیڑہ ایشاں ما چارت کہ وتی علاقہ ءِ توکا یک گیپے خالی ایں۔ مکران ءِ توکا، ما تربت ءِ توکا نا، مکران ءِ توکا پسٹ مطلب اے سسٹم ءَ مان جتا۔ ما گوشیں کہ مکران ہیئرنگ سینٹر ءِ نام ءَ ما کتا۔ اور مئے کرا اے کہ ٹیسٹ استیں یک کلینک ءِ توکا باں، گڑا اے اوورآل ٹیسٹ منی کرا استاں۔ مئے کرا اوٹو اسکوپ، ویڈیو اوٹو اسکوپ استیں کہ ما چیک کنیں، ما گوشا چاریں کہ چی مسئلہ ایں، آئی کہ مسئلہ استیں توکا نیستیں، ایشی ءَ ما چاریں۔ مئے کرا ہما مشین استیں کہ مرچی آغا خان و لیاقت ءِ وڑیں جاگہاں اودا اے مشین استاں۔ مئے کرا بھی ما ہمے مشین آورتگاں، اٹلی ءَ چہ ڈن ءِ مشین ما آرڈر کتگاں۔ اور ایشی ساتھ ساتھ مئے کرا PTA مشین بھی استیں، ٹمپینی بھی استیں۔ ما ایشانی سرا فردر ایگزامینیشن کنیں، پیشنٹ ءِ مطلب انویسٹیگیشن یک پراپر طریقے ءَ ما آئی ءَ ڈائگنوز کنیں۔ نوں مئے کرا دومی اے استیں کہ ہیئرنگ ایڈز گوشنتی، ہما مشینے کہ پیشنٹ ءَ را پرابلم بھی اشکنگے، مطلب کدی کدی دو مردم نشتہ کنورسیشن ءَ، سیمی مردم نہ اشکنگا ایں۔ چیا نہ اشکنگا ایں؟ پرچہ کہ اے گوشانی پرابلم ایں۔ اچھے مردم ہستیں کہ آئی ٹینائٹس، گھنٹیانی آواز، سیٹی آواز مطلب گوشاں کہتے ہیں، آئی والا پرابلم بھی، اے مسئلے بھی علاج مئے کرا ہستیں۔ جبکہ سینٹر کی جانب سے 22 اور 23 دسمبر کو مفت سماعت ٹیسٹ کی سہولت فراہم کرنے کا اعلان بھی کیا گیا ہے۔